تنویر بھائی کول انٹرویو ہے، او ویلے منڈے سݨدے پئے سے، تو اوں ایہا ڳالھ کیتی کہ میرے تقریباً ترے کے ݙو چینل اُݙ ڳئے ہن، لڳے ڳئے ہن، تے میرا تریجھا کے چوتھا چینل ہے جیندے تے میں کم کریندا پیاں۔ السلام علیکم ویور، کیسا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ اللہ تہاݙا حامی و ناصر ہو۔ میں ہاں تہاݙا اپݨا دوست ثناء اللہ آفین۔ تے اڄ دی ویڈیو میرا ہک فرسٹ ولاگ ہے، فرسٹ ویڈیو، پہلی ویڈیو، یوں سمجھو کہ بالکل نویں ویڈیو تے پہلی ویڈیو ہے۔ او کیوں کہ جیڑھا میرا پہلا چینل ہے، او میرا ڈیلیٹ تھی ڳیا، تہاکوں پتہ ہووے کہ کہیں غلطی دی وجہ کول، غلطی مطلب اے ہے کہ یوٹیوب دی پالیسی دے خلاف کوئی میرے کول مطلب ہے کوئی اس قسم دی ویڈیو بݨ ڳئی جیندے کمیونٹی گائیڈ لائن دا مطلب ہے سٹرائک مل ڳئے میرے کوں، جیندی وجہ کول چینل میرے کول نہیں رہیا۔ تے اس وجہ کول میں ٻیا چینل بݨایا، میں کہ اپݨے دوستاں کوں وی ݙساں چا کہ چینل میں ٻیا بݨا چھوڑے۔ تے میری ایویں سپورٹ کریسو، تہاݙی مہربانی ہوسی، تہاݙی محبتاں دا بہت زیادہ شکریہ ہوسی۔ جیں پہلے چینل تے میرے نال تساں تعاون کیتے، ہیلپ کیتے، تقریباً او 900 تک سبسکرائبر تھی چکے ہن۔ تاں بس او غلطی دی وجہ کول تقریباً جتنے وݙے اڄ سینئر یوٹیوبر ہن نا، جتنے وی نا، او سارے آلی کار مطلب اے ترے ترے، چار چار، ݙو ݙو، ترے ترے چینل بݨا کے تے اڳاں تے نکلے۔ ہک ݙو چینل ہر بندے دا نا مطلب ایویں ڈیلیٹ تھیندے رہندے نے۔ تاں ہݨ یار تنویر بھائی کول انٹرویو ہے، او ویلے منڈے سݨدے پئے سے، تو اوں ایہا ڳالھ کیتی کہ میرے تقریباً ترے کے ݙو چینل اُݙ ڳئے ہن، لڳے ڳئے ہن، تے میرا تریجھا کے چوتھا چینل ہے جیندے تے میں کم کریندا پیاں۔ ایویں آلی کار جتنے وݙے یوٹیوبر ہن نا، انہاں سارے دے نال کم پہلے ایویں تھیندے، تاں بندہ اڳاں تے نکلدے۔ تو میرے والا چینل ہی لڳا ڳیا، میں کہ اپݨے سارے ویوراں کوں ݙساواں چا تے تہاکوں پتہ ہووے۔ تے مزید ایں چینل تے محنت کریندے پئے ہیں، غلطیاں کول کوشش کریسوں بچسوں۔ نویں یوٹیوبر تساں کوشش کیتی کرو کہ بچ ڳئے کرو، کیونکہ محنت کریندے کریندے والا مطلب یوٹیوب ایک ایسا پلیٹ فارم ہے کہ بالکل صحیح اور کھرا کم گھندے۔ میں تو سلام پیش کرنا چاہے میرے چینل ڈیلیٹ کیتے نا، اس واسطے کہ میں تو ݙو نمبر کے کم کوں یوٹیوب ایک ایسا پلیٹ فارم ہے جیڑھا بالکل پسند نہیں کریندا۔ تو بھلے کوشش کیتی کروں کہ ہک نمبر کم، کہیں دی غلطی مطلب کہیں دے ناں کوں استعمال نہ کرے، کہیں دی بندہ ویڈیو کوں استعمال نہ کرے، کوشش کیتی کرے اپݨا کنٹینٹ بندہ گھن کے تے اڳاں تے ونڄے۔ تے اس واسطے میں کہ اپݨے دوستاں کوں ݙساواں چا، عصر the time ہے، 15 روزہ ساݙے کول چلدا پئے، بڑا خوبصورت ٹائم ہے، بارش تھئی ہے ساݙے علاقے دے وچ۔ اے گاؤں ہے میرا خوبصورت، بڑا زبردست مناظر ہن، کیونکہ بارش تھی چکی ہے، موسم ٹھنڈا ہے۔ اڄ 15 روزہ ہے، اللہ پاک ساریاں دے روزے اپݨی بارگاہ وچ قبول کرے۔ تے میں کہ میں اپݨے دوستاں کوں ݙساں چا کہ اے میرا بالکل نواں چینل ہے، سبسکرائب کریسو، ویڈیو واچ کریسو، ہیلپ کریسو، تعاون کریسو، تہاݙی محبتاں دا شکریہ۔ انشاءاللہ ویڈیو وت بݨیسوں رہندے، وت ملسوں رہندے، ملاقات تھیسی رہندی۔ اڳلی ویڈیو تک اجازت، وت ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔